سلام سلام فتواتن كبرانن أما العلم تركون إنشانا لي بيتسال كمي تخانو كل سلام نزاهر مسكن بوغني سلامي نسخات كمون ببزالكم هو سلامكم بزح ترف كبر لي بعلت مدة تسفايا انكو عدوما نوشانا لي بسلام مزاخم نيلو معنتي فيديو نازخون كعا كم زاتر إوار لهم واقا ورق إحيزالكم مزيزنيخو لو معنتي جولاي 20 كتن ويكعا حمد 15 قاو 14 كانت جميرنا اسكاب 24 كارت زلو حبيرنا كرينا اسكاب فيديو فتصامن نختكتاتلو بأخرة عدم نشانا لي حدش تزخونكم سبسكرايب نبارا زخونكم كعا لايك شر بمقبار نختات براتاتعني بتحت النايلاو لايك شر نتقور لي كاب ربنا مسكنكو يا سنايز انحيت سناي مكتتال أنا والهيلو تقنجنا يقبس عنينو أنا والهيلو أمباركس كبرات حواتي تملسنا ترخيبنا هنينا بمجمرة نريو بعال 14 كارات يكون بعال 14 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواغا نيحان سجران ورقي بناي أمريكا دولار بسبعة 5.3 سنتيم دولار كشوية كلو بناي إثيوبيا جنزب كعا بعسر تخلت شحن 10 قرشن بتشايو كشوية وعيل زلو 14 كارات انجدي كميتي انتاي زاكل ناي ورق نزهنا اللوتيلنا كمامي 40 شوعاتن نتبي 5 زخون ناي ورق نزهنا كلو خلو اتي 53% رما كالو تعينت معدنات حاويس كاسراح انجدي 40 شوعاتن نتبي 5 زخون لكن كلو بناي وج ورق خون كلو بناي وش تعدي ورق رما 45% ينزه ورق زخون زلو مالت ناي وج دشتن صري يبل قتلنا نريو بعد 15 كارات يكون 15 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواغا نيحان سجران ورقي بناي أمريكا دولار ب8.52 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعا بعسر تخلتشحن 880 كشيت وعيل زلو مالتيو قتلنا نريو بعد 16 كارات يكون 16 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواغا نيحان سجران ورقي بناي أمريكا دولار مالتيو ب85.88 سنتيم دولار كشيت كلو انجدي نايز ورق زي نصحنا خاعة كميت انتايز أكل برسنت ديالناي كميت 6% ورق خون كلو 4% رما كالو تعينت معدنات كم نبرات برات نهات زينك وزت زباليوم حاويس مسرحو مالتيو قتلنا نريو بعال 10 كاراتي خون 10 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواغا نيحان سجران ورقي بناي أمريكا دولار بتيسعن حدن نتبيع 4 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعا بعسرت 4,636 كشيت وعيل زلو مالتيو دقع بيت واي معارين قدي نايز ورق زي كعانين تايز أكل ناي ورق نزهنا اللوتيلنا 66.9% ورق أيو اتي استرف رما كالو تعينت معدنات حاويس كاسراح يو مالتيو قاتلنا نريها عام بعال 10 كاراتي كخون 10 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواغا نيحان سجران ورقي بناي أمريكا دولار ب9.62 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعا ب10.456 كشيت وعيل زلو دقع بيت واي معاري قتلنا نريو بعال 19 كارات يكون 19 كارات انجدي بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواغا نيحان سجران ورقي بناي أمريكا دولار ب101.96 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعا ب10.318 كشيت وعيل زلو كبرات حواتي قتلنا نريو بعال 10 كارات يكون بعل 10 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوز أواغا
ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ107.36 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ17,176 ቅርሽን እናተሸየጠ ውዒል ኣሎ ክብራት ኣሕዋተይ ብምቕጻል ንሪኦ ብጣዕሚ ተፈታውነትን ተፈላጥነትን ዘለዎ ዓይነት ካራት በዓል 21 ካራት ይኸውን 21 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ112.70 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብ112.70 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ እንግዲህ ክብራት ኣሕዋቴ ብ21 ካራት እንታይ ዝኣክል ናይ ወርቂ ንጽህና ኣለዎ ተሕራልኩምኒ ብናይ ውጪ ወርቂ ናይ ውጪ ሃገራት ወርቂ ተኾይኑ 87.5% ወርቂ እዩ ብናይ ውሽጢ ዓዲ ወርቂ ተኾይኑ ግን 85% እዩ ንጹህ ወርቂ ማለት እዩ ስለዚ ካብ ናይ ውሽጢ ዓዲስ ናይ ደገ ንሽተ ንጹህ ዘለ ንሕና ድማ ናይ ውጪና ንሕና ወርቂ ንገዝእና ከምዚ መስል ክብራት ኣሕዋቴ ቀፂልና ንሪኦ ከዓኒ ያው ብናይ ኢትዮጵያ ገንዘብ ደግሞ بعد 21 ካራት ብ18,035 እዩ እናተሸየጠ ውዒሉ ዘሎ ሎማዓንቲ ጁላይ 22 ወይ ከዓ ሐምለ 15 ቀፂልና ንሪኦ በዓል 22 ካራት ይኸውን 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ118.70 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ18,895 እዩ እናተሸየጠ ውዒል ዘሎ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ እንግዲህ እስካብ ሕዚ ዝረኣናዮ ዓይነት ካራት ንዝተፈላለዩ ዓይነት መጋየፂ ምዝኾነ ይኹን ዓይነት ክዳውንቲ ዝኽደኑ ዓይነት ካራትና ንርኢ ነርና ሕዚ ድማ ንመጋየፂ ዘይምከሮ ኢንቨስትመንት ግን ብጣዕሚ ዘዋፅእ ዓይነት ካራት ኢና ክንርኢ ማለት እዩ ንሱ በዓል ክንደይ ተልኩም 23 እና 24 ካራት ምክንያቱም 23 ካራት 95% ወርቂ እዩ 24 ካራት ከዓ 100% ወርቂ እዩ ስለዚ ኩሉ ብወርቂ ስለዝስራሕ ለስላሳን بقاليل زبالة شون سلازخانة نمجهز أي مكان 23 كارات بناي إثيوبيا بهراو بانك زوج أواجا نحن سكرا ورقي بناي أمريكا دولار ب123 نتوي 64 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزة كعا بعشرة شعات شحن شعات 151 قرشن إنها تشيطة وعلى الله قصيلا نريو بعل حدا وقعيت في كعا بعل 24 كارات يكون نايزي واغازي እንግዲህ ያው 100% ወርቅ ይልኩም ነኹ ናይዚ ዋጋ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ128.80 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20611 ቅርሽን ብቻ እናተሸየጠ ውዒለሎ ሎማዓንቲ ሐምለ 15 ወይ ከዓ ጁላይ 22 እንግዲህ ክብራት ሕዋተይ እዚ ናይ ወርቂ ጥረ ዋጋ ክኸውን ከሎ ናብ ምንም ዓይነት ዲዛይን ዘይተቀየረ ወርቂ ይለኩም እያ እቲ ናብ ዲዛይን ቀይሮም ዝሰርሕዎ ዓይነት ወርቂ ድማ ቢያንስ ሕድሕድ ካብ ካራት ካብ 5 እስካብ 7,000 ወሲኾም እዮም ዝሸጥዎ ምክንያቱም ናይ ቫት እንሆ ናይ ገዛ ኸራይ እቲ ወርቂ ዲዛይን ጌርካ ንኽትሰርሕ ናይ ሰራሕተኛ ብዙሕ ነገር እንሆ ስለወሲኾም እንግዲህ ላለ 5,000 ወሲኾም ካብ ግራም እዮም ዝሸጥዎ እዚ ግን ብናይ መንግስቱ ኮይኑ ግን ድማ ናይ ታጠረ ወርቂ ብቻ እያ ናብ ምንም ዓይነት ዲዛይን ዘይተቀየረት ማለት እዩ ናይ ሎማዓንቲ ዝነበረ ዋጋ ወርቂ እዚ መስል ነይሩ እንታይ ሓሳብ ሪኢቶኒኩም ነዘሎሞ ኣብ ኮሜንት ጻሓፉለይ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እያ ላይክ ሸር ሰብስክራይብ ጋር ድማ በፍጹም ከይረሳ ማለት እዩ እንግዲህ ሰሞን እዚ ቪው ብጣዕሚ ናወረደ እዩ ዘሎ መስኪ ላይክ ግበር ላይ ክብራት ሕዋተይ ቪድዮ ግን እስካዕ ቪድዮ ፍጻመ ተኸታተልዎና ብጣዕሚ ንፈትወኩም ሰሰናዩ ባይ ባይ أنا والحيلو أتقن جناي بس عنينو